رمضان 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 رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ دالوئی کرم دا پاک اللہ عظیم احسان مبارک شاہ دیکھے رحمت دے مغفرت دیکھے نجات دے من النار بخالصی مسلمانان کرم وی خاص دا کردگار رحمتون پاشیبو رغے رمضان دا ہر ہر مسلمان مبارک شاہ دالوئی کرم دا پاک اللہ عظیم احسان مبارک شاہ تلاوت خون عبادت خون رشو گیری پکینے کا لیلۃ القدر سرا نازل دیکھی عظیم شلو قرآن گزاروش بو بہتاراش پا کلے قرآن مبارک شاہ رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ دالوئی کرم دا پاک رمضان عظیم احسان مبارک شاہ دین اسلام دالوئی انعام چیرا نصیب کلو مولا رکھنے رب پلوئی منصب نبی نبیانوں کی آلہ شفیع المذنبین آقا نبی سلطان مبارک شاہ رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ دالوئی کرم دا پاک اللہ عظیم احسان مبارک شاہ نیول روجا وستل توبہ ہرا لحظہ درب نسوال بیان بابوک لغانگی وال دا خوخ عمل دا ذوالجلال شکر پا دین و پا اسلام بلخوگ ایمان مبارک شاہ رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ دالوئی کرم دا پاک اللہ عظیم احسان مبارک شاہ رغے رمضان دا ہر مومن ہر مسلمان مبارک شاہ